ادا دلبر، ڪجهه خيال ڪري هل يار، ٿوري اک پٽ، ٿورو ڏسي هل، ڇا ٿيو اٿئي؟ گلاب، اڌو تون آهين ۽ اکيون وري مان پٽيان؟ ٽڪر به تون هڻين، وري آڪڙجي به مون تي ٿو. ان ۾ غلطي تنهنجي آهي، پر خير آهي، ننڍو آهين، تون پنهنجي رستي وڃ، مان پنهنجي رستي ٿو وڃان. خير وري ڇا جو؟ هيڏو سارو ڌڪ هنيو اٿئي، منهنجو ڪلهو نڪري پيو آ. وري چوين ٿو ته خير آ. تون ايڏو وڏو داداگير آهين ڇا؟ دلبر، مان توسان ڪهڙي لهجي ۾ پيو ڳالهايان ۽ تون وري مون کي دٻائين ٿو، هه؟ داٻا وري ڇا جا؟ پٽ حساب ڪتاب ڏي، نه ته ڏکيو ٿيندين. تون بابي خدن خان کي ڪونه ٿو سڃاڻين ڇا؟ سڃاڻيان ٿو. چڱي طرح ٿو سڃاڻيان. توکي به ۽ پڻهين کي به. ڳالهه ٻڌ، هروڀرو اهو ڳالهه مان ڳالهوڙو نه ٺاهه. گلاب، توکي معافي وٺڻي پوندي مون کان. معافي؟ دماغ ته جاء تي اٿي يا نه؟ دماغ تنهنجو خراب آ. مان رڳو گهر پڄان، پوء ڏسجانء پنهنجو حشر. هل هاڻي هل. جيڪو ڪرڻو اٿي وڃي ڪجانء. في الحال منهنجي جند ڇڏ. ٻئي جي وڃي ڳچي ۾ پئو. ۽ ڳالهه ٻڌ، اهو جيڪو تو وارو پيء آ نه خدن خان، انهي کي به وڃي منهنجا سلام ڏجانء. ٺيڪ آ گلاب، في الحال ته مان وڃان ٿو گهر، پر ڇڏيندوسانء ڪو نه، اهو ٻڌي ڇڏ.